هاري آن، مون کي سنڌ جيان تون پياري آن، تنهنجي ذات جدا، جذبات جدا، فڪرات جدا، لهجات جدا، هر بات جدا. توکي وک وک تي مان سجدو ڪيان، اڄ مون کان پڇين ٿي پردو ڪيان، تنهنجي معصوميت جي ساک کڻان، تنهنجي گلڙن جي مان باک کڻان. منهنجي من ۾ ڏاڍي اونداهه آ ۽ صحن انڌيرو آ، مون کي پڪ نه هئي امڪان هيو، تنهنجو ٿي امتحان ويو، هاڻي جو تو ڪاليج ڇڏيو، مان سمجهان ٿو نڪرڻ به ڇڏيو. صبح ۽ سانجهي رستي تان مرڪڻ به ڇڏيو. ڏس هاڻي توسان ڪيئن مليان. ڏس هاڻي توسان ڪيئن ملان خط تحفا گفٽون ڪيئن ڏيان. ائين دل کي وهم وڪوڙي ويا ڄڻ ڳوٺ کي فوجي گهيري ويا مون تي نظرن جو آ ڪرفيو لڳل هر راهه رڪيل گهٽ گهير جليل هر پاسي آهن نانگ لڪيل هر پاسي آهن نانگ لڪل ڏس هاڻي توسان ڪيئن ملان مان توکان هڪڙي ڳالهه پڇان. ڇو هاڻي نٿي ڪاليج اني ڇو هاڻي نٿي ڪاليج وڃي ڇو سرتين کان ٿي ڏور رهين تن ساڻ ته مل تن ساڻ ته کل هل ٿورو هل هل ٿورو هل منهنجي.